Evar baş bînerên hêja û xweştivî bînerên Badînan sad bînerên êvara Badînan xweşhalîn careka diyemûyên geştnek û ji bo pêşkêşkirina bername hewa êvara Badînan. Bîneran wek nizam ku êvara Badînan rojanê de pêşkêşkirin radyo mêvandarya kisanekiyan çend kesana wekî vêrê giftuguyek bêtekirin. Çaw giftuguya ya girêdayê rojê ve yan ji ya girêdayê û zanîn û zaniyariyên mêvanê me rojê. û bi tir xizmetkirina hewayên zor berês ev rûkem rabûne mêvandariya mamostaya zor hêja mamosta Muayyed Tayyib çavdêrê siyasî. بابەتی me evrûka anaya xwedê dê girêdayî bîtin lêk nêzîkkirina li henên siyasî ve em dê behsê hindekîn destpêkê çend deqeka em dibîne ser hindê ka egerên lêkdûriya li henên siyasî çi bû ew girêye çend dav zehmet bû ku heta stav hene bît wekî em Kurdî bêjîn dedan biçine harî erê evrûka dedana jî wextê çûyîne harî kar têkirina xwe kir bûçî li henên siyasî ser em bêjîn tiştekê narûn nexwarê ku ew tişte bibîte giftugûyeka hêminane giftugûyeka wisa ku li henên siyasî keyfa xelkekê bînin erê ev xelke yêkê ye ku evrûket nalêtine bi çend qeyrana sebebê hindê jî ku vegerîte ve tête gotin û dibêjin jî û diyar e jî hemî bûyê çendê zêvrîte ve ku nakûkiyên siyasî evrûka we kiriye ku civak jî ne aram bibîtin civak jî destên xwe ser ev rast ket gelek diaya demat ket ev jî navda bîtin ev pisyare çendîn pisyarên diyên wekîvana lê gel mamostayê berêsê ne giftugû kirin hînên hêja jî şêmprewan ji marewên ser şaşeme diyar hîn peywendiyê me bikin sebaret babetî her pisyara we bî digehîte mamostayê Mosta destpêkê tu gelek xêratî serçava ev bû êvara Badînan zor zor spas herê sahibî em destpêkê dê behsê hin dike mamosta dihête gotin ku lêkdûriya li henên siyasî بۆ دو تشتا din tête vegerandin êkem ku mawe serveçûna yasayî ya serokatiya Herêma Kurdistanê duhem jî em bêjîn encamdana wê giftugûyê ewa yan em bêjîn wê rûniştina perlemanî ewa ku li wê rojê biryar bû nehête encamdan ku hemî li henên siyasî lê kom bûn û amadebûna li henê sê erê ev her du tişte eger bûn yan jî ev tinê dergehek bû ku ew ker bû yan ew neviyana berîn û keyalanê siyasî gelek divêrê de aşkera bû Belê xwe bêguman evahinê ne egerê serekî bû yê vê nakûkiya mezin durust bûy belku bihaneyekî bûye hekî em berê xwe bînê nakûkiyê berî hingê jî hebûn berî hingê jî bêjîn ev nakûkiye ev jê dîrbîneya berdewam bû roj bi rojê jî şêweyekê tund û tîştir werdigirt ji bo wê jî ew henê tenê bihane bû hekî em bên behsa berî hingê bikên hevdê şibatê li ber xwedeyînê ku xwe pêşandan ji bo kaherebê bûne wextekî da ku kahereba Kurdistanê gelek baştir bû ji kahereba hemî Iraqê û halê vêgavê jî wextê em li Bexda bûyn yani ew parlamenterê dîyet Ereb bi şekê ecêb girtî mand gotî ve çend saeta kahereb heye wextê me behs kiro vana rastî jî ya kaherebê pêwîstî vê xwe pêşandanê nedikir pêwîst nedikir hêrişî ser baregahê partiyeka siyasî bike yan partî bike û kuştin lê çêbitin û hekî em verê xwe bideyînê ev rûke bêjîn pirosa xandinê li bajêrekî û ew xwe pêşanda tenê di bajêrekî danen yani ne hemî Kurdistan vegirtiye cara duê bêjîn ji bo moçeya bû mamosta bêjîn demekê dirêj dewam nekir kewate her carê bihaneyek e hekî em berê xwe bideyînê ev rûke kahereb xirabtir e vê sala wan xwe pêşandan kirî hekî em ber xwe bideyînê piştî ku ziyaneka mezin qutabiyên Parêzîha Silêmaniyê her dubare vegeriyan bû bû holên xandinê vegeriyan û çi tiştê jî netiye guhorîn kewate bêjîn eger em bihanalê ku dibigirîn hemî gava rastî jî dê bihaneyek hebin em vê rewşeteyî bideyîn ev nakûkiyê ku berê xwe denê bijin nakûkiyên siyasî navbera va da heye muşkîle ew e ku nakûkiyên siyasî nînin heye hebane da zanin baştir pevdura kar bikin dike belê me nakûkiyên siyasî digel Bexda hene lê Silêmaniyê û Hewlêrê û çi nakûkiya siyasî hebûne me komeka partiyên siyasî yên hey ew partiyên siyasî
بژین برنامه دابت استراتیجیت دابت همی وکی ایکن همی پرسا نتوی پرسا دابین کرنا مافین گل کردستانی پرسا یکم یا همی پارتین سیاسیه تنانتین اسلامی جی بژین جبوه چنا کوکیه که وصانینه هکم سر برنامه جی دابین برنامه من دیتی از 13 سال سویده بوم بله الوری وانا جی بینشش پارتین سیاسی هنه پارتین وان سیاسی یکو برنامه دوار نزیکی ایک نبن حکمت پی و درست ناکن گره جرا سوسیال دموکراتن چتکت آندای جهبه آندای راست حکمت پیکتینه جبر کو دو هیزن سیاسی کو برنامه دا گله جیدیر ببن نشن حکمت کی پی و کار بینن یتما هر پیچ حزب بجدارن و هکا ری بدنه 10 حزب جیل کردستانی تاید همی ده بجدار بن ده بجدار بن ناسنامه حکمت دیار نینه هدی هر حزبك شوانا يوكد حكمة دايا تخازت كاتش امتيازات بجداربونا حكمة دا هبن دسخوفا بيختن و برپرسيارتي جي نبرپرسيارتي وانا اجبوه جي براستي كاركرنا حزب سياسي لكردستاني كاركرنا كتندرست نينا و ده وصا جيبتن حتى كو هر یکی برنامه که گله آشکرا و گله فرقشی دینه بد هنگی منافسه که ایجابی بس افیجی ام بجین نفشکی دی بود وید ما مصلحتا مادم حتی فیگا و هر یک لانی سیاسی برنامه که خوی دیار کری نینه کو کار سرکتن تو نبینی اوی نفشکی دی بود وید دمه که دیش بود وید آخر افخل که فیگا بید چه بکن؟ یه دیار کری یه هی بجین وانا بس چه فرق دیدانینه یعنی نکه از خو بجین چاودێرێکی سیاسی و من دنیاکە دیژە دیتی و ئەوە نکێژی مەدیتی و ئەس بەردەوام بژین ویکاری داوە سیاسەتی یعنی ئەوە کۆنکە بژین هەر پارتیەکێ بژین بە حزبێ سیاسیەتمە بارافترش بلی کۆ ڕاستە نکە یەکگرتوویە کۆمەڵە بزودنەوەیە ئەvە پارتیên دینینە ئەvê dijî partiyên sekularên Elmanîne lê navvan partiyet Elmanî da navbêrekî da çi cewher ferqeka cewherî wana da heye İslamî jî wana ji de dîsa çi cewherek nîne petirî hatiye girê dayî dîroka her êkî şwav e nakokiyên şexsiyet navbera ji ber ku êk ji êkê vebûye او ناکوکیên dîrokî yet sebebê lêgvebûnê yet bûyne girê vêja her êk bijîn hewl didet ku bêjitin bername miş bername wî ferq e ez bawer nakim vêja ji wê nexweştir jî ku gelek cara ev hêzêtmeyê siyasî tu dibînî wextê digel tarafekî ne Kurd دانستان كان ادي بغداد بت طهران بت انقره بت تدبيني جلا نرمونيانية نشادن بس وقت ديالي كدو ترين نخاري جلا زفرو رقم ديالي كدو ابا همي واتيتن كو براستيجي خلكي بيزاريه كالدف خلكي كي تشيبوي بس خلكي جي كسي دينينا جبليفانا و اگر براستيجي وان هزي سياسي برجوانديا خلکی دوید و بیشن امنیاری خلکینا خود خلکی همیاد دوید اوه پیگ و تاوکار بن و پیگ و ریگ بکیون جبو کو مگمانی نه یعنی اگر افهزن سیاسی کردستانی ریگ بکیون دیگه آرشین کو افرو مهین چاره سر ببن یه دیجی دب صناعی تر هنر چاره سر زور باشه او گریه کو چه بوی کو بدستا ونه بوی یعنی تیتا گوتن مسئله که کردیه بیشتن هکر گریب دستا ونه بو ددانا به بهاری او گریب دستا ونه بو و بید گلک دستت نافخویی جی هات نیکو وکن لی ونه بو و دم جی کشا دم هاتیه ددان بچنه هاری و هکر ددان جی چونه هاری دی چابن او ددانه تو زانی ددانا چاره سر نابتن یعنی وقتی بجین تو گریه که دستا و تبلاوه ببید تو وی نکی تو اکسر بچه ددانا جی چاره سر نابتن
جبركو مديد يعني چارەسەر نەبووە نکە ئەف هێزن سیاسیەن کۆمەهین ئەگەر هەر ئێک بەرێ خۆ دەتێ بچاوێ دژمناتی بەرخۆ دەتە هێزادی بەرامبەری خۆ هینگێ لازمە شەڕ دەرکەوێت ڕاست ئەر نکەژی زانم ما پارتیەکە سیاسی لە کوردستانی هەیە گۆپچەڕی چ پارتیە دینەمینن بشێت هەمیە فەنا بکەت نەخێر منینە ما کەواتە یەک ڕێ هەیە کو ئەوێت هەنێ تەمامێ بکەن ئەوێت هە پێک بەڕین لە خاژبەر و مەدید پارتی وێکێتی شەر کرد تەمام بەلکی هینگی بەرهەمێوی چ بوو یان ئەسبی نەهێنم یان ئەو من نەهێنم هەردوو کەشوانە نە هەندێ پێزە یێدیفە بکێتن کەواتە ئەف هێزن سیاسی ئەوێت ئەڤروکی ئەمە هەین دێمینن کێم و کێماسیت خۆ بە هەمی بێژین باشی و خراپیت باشی و خراپیت خۆ بە وێرێ مەڕێکێک هیچکی ئەم ئەvە جغرافیامەیە ئەم و شێن ژێک جودا ببین ئەم و دەولەت قانون ناکۆکی کەت نەنابەت و ماڵەخۆ ئەم ماڵەخۆ ئەم و عەرەبی سنەری شێن ژێک جودا ببین بەس ئەم نەشێن ژێک جودا ببین ئەvێ سلێمانی و هەولێرێ و دهۆکێ هەر ئێکی ژوانە هەکێ خۆڤە دەرکێش جغرافیا کوردستانی چ پاشە ڕژناو بتن ژبەرکو ئەم هێشتا ژی ئەم ئەvە خۆژی هژمار بە بەرامبەر نفوسە عێراقێ ئەم ئەقەلیەتەکین وەختی ئەف ئەقەلیەتە ژی ئێک نەبێت هەر ئەقەلیەتەکە و بێژین ڕێکەفتی نەبن و اتفاقی ناودانە بتن دێ زیتر بنکەوت زۆر چەند ئەم دەبێ پەیوەندی وەرگین پاشی وەگەر نەبێتمان بڵێ کاک محەممەد ئێوار باش باش کاک بولبول ێوارە من زۆر سوپاس فەرمو برا وڵای کاک بولبول بەێ لەنەکان نزیک نابرەوە چونکە تو لە کوردستان هیچ قانونەک نییە ئێستا ئینتیخاب دەکەی دەنگ دێنی نابی ئێستا تو لە کوردستان سیلاح دەخوا خۆت دەخوا یعنی ئێستا تو 100 کورسی بینە حقت ناداتێ دەبێت ئیلا سەکت دەبێت سیلاح دەبێت سیلاح نەبێ حقت خدایە لە عەرەبی هەیە دێ ئەقوا یاکل زەحیف ینی بە قووەتەکان بێت ئێ خۆ کاک بولبول ئەوروپا نییە برێ وەڵڵا ئێستاگە یاسا هەبوایە قانون هەبوایە پەرلەمان دەبوو پەرلەمان ڕێ لێ نەجێگیرە بەدە نەفەت نەیانێ ڕئیس پەرلەمان بێتە هەولێر ئێوە چ قانونێکەیە هەموو قانونی کوردستان لە پەرلەمان دەبێت و پەرلەمانم نییە هیچ نییە حکومەتێکی گەنجەڵت هەیە دوو ئیدارەیە هەیە هیچ احترام بە کەس ناکە ئەو ئیزبانە کەس احترام بە هیچ ناکەن پولێک نزیک دەبنەوە ئێمە دەرێن چار پارتەی کوردستان ئێمە ئێستامە لە کوردستان دژی پەکەکەین یەپەکە هەموو ئەو کوردانە هەموو جوز بنن زۆر باشە جوز بنن لە ناو خۆ کاک محەممەد بوو چۆنە جەنابێتە گەهشت کاک محەممەد ئەس بژیم جەنابێتە باشە گوهلی بووکو بەحسی هێندێت کەت دوو چەند کورسیاژی بینیت پەرلەمانیدا مەفایەتە ناکەتن تنێ هەکەتە هێزەکە جەکدار هەبیتن ئەو هێزە کورسیە هەمیا لات دەتن دوو ئیدارەی هەیە پەرلەمان نینە حکوومەتە بێسەروبەر هەیە یاسا سەروەر نینە مادێ ئەم چاوە لێک نێزیک بین آخر ئەو مەل دەستپێکی وەگوت بەس هەگە ڕێک نەکەبن ئەف هێزن سیاسی ڕێک نەکەبن یعنی بێت شەڕی بکەن شایا شەڕیدا دێ ڕەوش باشتر لێ هێت مە هێزێک هەیە و چه هێزێک دی نەهێلێت تۆ بتنێ بمینەتن سیاسەتی جیهانیشی دانەما بەس ئەنە دیار هەندێمە کۆ 100 کورسیا بینن نەخێر بەسەلا هەچی حکومەتەکە کوردستانی چێ بووە شنۆتۆ دوێ حتا نکە ڕاستە ئەم قۆناغێکی داینە مەتپێتڤی پێ هەف هاتنێ هەیە تەوافقی هەیە ji ber wê jî piraniyê hikûmê wergirtî her çi hikûmeka hatiye hikûmî li Herêma Kurdistanê şnoto divê heta nike piranî li perlemanî hebûye û piraniyê dengî daye wê hikûmetê ama edaa wê hikûmetê çawa bûye ew hêzê siyasiyê ku nav wê hikûmetê da çawa gelê ku du kar kiriye ew cihê pirsyarê ye yani perleman rawstiye nike perleman kar naketin baş yani evanê hemî ezanim me best jê ku bêjit partiye aya hemî xetayê partî ne
یعنی او سروک پرلمانی مگوتی توافق چید بید اوه وقتی تو گرام بی تو کومل بی تو یک گرتو بی وقتی تو دنگ پارتیه که دی دنگ کومک حزب سیاسی پوستا کی ورگیری به تو سروکاتی پرلمانی داد سروکاتی حکومتی داد وزیری خدا ناشه به تو وکی اندام حزب خو کار بکی به تو تشتکی بی وانا همیان راضی کی ام بو چه بحثا دموکراسی و توافق دیال بغداد کی هکی وصابتن که همه و پرانیه هی بیت ام همی تشتکی خود تسلیمی شیعه بکید ام کرد و سنه جبر کو او پرانیه بس وقتی حکمت پرلمان عراقی حکمت عراقی حکمت که شراکت شد کرد دویای دی سروک وزیر من او بویا مالکی نه وکی سروک وزیر عراقی رفتار کردیه وکی حزب الدعوه وکی بجیم پیک هات الشیعه جبوی سنن رازینه کردن رازینه هر کسی که توافق وقتی بیتن نکه بيجين ايك نبتا سروكي بارتيا كسياسي خلاص سروكي بارتيا سياسية سياسة خود بكاري بس وقتی از من نري تاوية ايكي دي بيت از وكي دي نري هردو كار بكن از بس نمونه ايكي ما 4 سالت كو از البرلمان بغداد از پیفدار لیستا هف پیمانی کردستانی بون که هنگی پارتی و یکتی ایک لیست بون 4 سال دا گوتنه کامه دا دیار ند بو از پارتی مان از ایکتی ما هر تشتکی ما گود با هر دولاین راضی نبان مند گوتی وقتی از پارتی بوم از سر لیستا پارتی بوم بس از هو لیستا که هف پیمانی هبو او ارکی دائما بس او ارکی دائما یعنی از هر تشتکی باقوم از سر ناوی پارتی و ایکتی هر دو تاقوم از اینگه ناچه بتوک پارتی اکی باقوم لی اندامه که پرلمان پارتی ایکتی نه پیودار لیست هف پیمانی ها کردستانی بس شد آزادی باقوم زور جان ام دیوا دو پیوندی ورگیم برادر بیشن میشه سر هیلی نه کاک میوان ایوار باش کاک میوان کرم که کاک میوان هدنگی تلویزیون کی سرچاوید مفرمو برا من خيرات ماما مستا ماي طيب كان زور سپاس برا عزيزي كاك بلبل سبورت برنامج تاع افشافه روسي برنامج كي جي خدايا زور سپاس و هر کسی که گذاره که پیوندیش بکرد اکید رأی خوب بود چون خویا رأی هم بود چون من ویدیار کم گوش لاین این حزبی و یعنی که گلک حزبی ترابوین بونمونه بشن بجمته هزینیه پیاده و نظانم گلک احزابین دی ترابوین اثر خوش برهنده ایک لاین آوان حزبای گلک و زحمته و نسبت شی اشین بجمته اگر بگم که تو بخو بینایت که درست که آوا که اساس بینایتی کاکیش بناد آوا کردن حتی دیماهی که ده هر و برنامه بیتن و بونمونهشی اساس ما کردا و کردینی پارتیه و جا اگر لایانه که دی دستکاری بکردن آن بخو ببیتن اکید گلک احزابا بگاف که بخود بیتن در صلاتی ها کردی که بخود بیتن و جا برنگ دیدنا من افتشته وصد گیروبون دیده دارن و گفتگو دیده دارن و آشه و ده حتی صافی میتن هر نخوشه که خوشه که دیده کاک میوان هکر بناغی کردینی از خوشی نبینم زور باشه کاک میوان هکر بناغی کردینی پارتی بیتن باشی و خرابین خوبه یعنی مرجع همی لاین دی ام بیجین مین نبن پروی و وید نوید ده اصابید مرجع اوه اكيد ما اثنين راح كيكي بلبل بس وكينو بجن اجام روبينا تعبيتن روبيطا انجام خوشي نابينيتن زور سپاس بوده کاک میوان مامسا سلام ایفار باش مامسا سلام ایفار سرچاوید من و خیر هدن سیده برس کن زور سپاس های چند ما چه عمل نمویا کده فلوین سیاسی گانه ایک بله چونکو ده بر خود اوه ترکن اوه عرم اوه عجم دین جز من البوب ایکو دونه بله اکو مثلا کدی تصر همی برویت که دای ببینم اره باشا بچه او فته ما هنده پانک و او دل ما هنده زخم نه ام شینا کسی انگی مایتم های دراوی که ما شراج نگی از بزرگی نتا هشت هفته پنجه و هشته و نوتو ایکه و
شر داعشو أري باشا بتشوف كما بتشك فلهم بدنا أم بريت إيه كرة خلتي جهة كي خلتي ملتكي دست خبزتي بدوينين وجناه معذوري بو جنوب سلوك بوزانيا كم أو معظم خرويا أو يتعمل أو تخرب مثلا أو شركة كرة خرب جميع سلوك ودست خبزتي خروي بيتنخوري هذا سبوس في هوات كان ممنونی تما زور سپاس کاک میوان بجیتن مادم ما زور حزب افروکا چه بون سر آستی کردستانه زور بزحمت املیک نزیک جیبین چنکو اف حزبه بزحمت بگهنه ایک بوجهین جدانه بیرو بوچونین جدانه و اساسی همیا جید بیجیتن اود بیجیتن مادم بناغه پارتیا دیمقراطا کردستانه دویتن او همی بجین دیف ریچکوی بن هکر نه همیجی بیتن زور بیان بجین دیف امرو ام بجین بریارت بی بچن نه توزانی او بخو ما هكي تساكي سراسري الدنيا شملت نينن هما ايك حزب ايك حزب هبت وشملت نينن جي همي سرائية كيبت راست بس او ملاتيت هاينيت كو چار پنج حزب و ده حزب جيتي دا ديسا چكي شنينن يعني او چجرا ام مروفايتي بجين وكي كبير ناكت وكي فكر ناكت دي مهمي قبا حزب السياسي قبل ما تخين جواكي جدا جدا هنا ما برجواندية جدا جدا هنا بس ام بجين تشتكي وكي تجربة همي ملاتا هندا تشتي بنجهين هندا تشتي سركية هي فيت الفيدر كي بيك بامن يعني اف حزب ما يذكر كردستان صباحي بجين لشكركي بياني داعش بيت في كردستاني ببتا جافل سر كردستاني وكن كشاركي ديال كردستاني هنجي همي هزين سياسي تفيا ايكو دو بجرن دجي بالشارع شبالكو هكي داعش سركت امشكستي همي دشكل وكي چنجرا امشكستينا جبوه جيت هندا برسيت معظندا چارچوباكي هاي لچنابت ام ناكوك بين اما عرب دشين ناكوك بين و انجام ناكوكي اما بجهت هندي كردستاني دي نمينت بارشايكش عراقي بس الكردستاني يعني هالشي حزب سياسي تبيني راسته بجين توزيع الجغرافي فرقش حزبكي بو حزبكي بل بارتي اندام السليمانية هين ايكيتي اندام العامدية هين قران اندام الدهوكي هين يعني او نشين كردستاني امشين امو عرب مسنوركي هين دول مالاخو المالاخو بس اوه هميت ايك نتوانا اوه دي چوا كردستاني جيك جداكي كو هريكي الجي خوبت بل چيكو سلوفاك بيك نكر سلوفاكا و دولتا ما دولتا و يوغوسلافيا كيفن بيك نكر بيشاش دولتي دي چبون چونكي هر نتواكي جغرافيا خوابو دول مالاخو المالاخو زور جانا بل وقت ام مالكي وبين ام نشين ديوار الخلق وكين ام نشين باني الخلق وكين چكي دي هرف بسر مالك ابتنيا امسا سلام يعني مخابني وهيبي خوزي ام بيجين خلقي هوصا بي امت نبا بحسين ديت كد بيشتن ما چهي في نمانا كولاني سياسي لك نزيك بن بلا هم ازرا خو الدجمني كردا دابكن بو همي تشتا جيك ديرن بس وقت قضيا كردي بيتن اف دجمنا ام بيجين گليك ودو ادبنا اك چنكو سرا كردا يديلك نزيك بن بو چي ام بيجين بخو وانا ناكين نمونه بار هري مازنجي دانيتا سر ملين جناب مسعود بارزاني بيجتن همي سر ملين ويا چونكو سروكي هريميا باب هريما كردستاني فيا با اف خلقه بكرو كچين خون ياسيبان تظالي نكا ما امي وكي كردك وكي وي هم هزرا خوت هندي دات كاين كو افروشا سياسيه كو امتدان نيات هندسته هيك ام بين هر ايش ما بشتا لاينكي بگیرد ام تويري دات اخفتني جدا نشين بجهين اي بجين همي خطايت فلانينا خطايت فلانينا ما بينشش هيزن سياسي يل بس بارزن بله جماعة هريكي باراوي برد كبير بله بس بهرا هميات يا نافيري دار ما حكيمتك هاي ما هالبجارتنا كابوي سروكي هريمي هاكر خلقي هميا الفيري بجين اف بارتي سياسي عن مؤسسات بدر كده هميا قوي خداوي او هنجي بله نكي ام دي بحثا شري او وكي فرمانده هيزن چكدار الحريمة كردستان او بخو هاتا جبهي شركن وتبي شري دا سركن همي هيزن لشكرية دويري قوي خداني همي خلقيك آماده بون رجير سركر دايتياوي شري داعش بكين ام ظالين كو جمرا شهيدت مش 1600 بوري بردوام جي امي شهيدات دهين
ویدش که دا سرکفتنه کینا لیت پرس سیاسی دا وقتی سروکی حریم پارێزگە هەیە بێژن نە سەرۆکێ اعترافی پێ ناکەین دەشێت چل بێ پارێزگە هەیەکێت ئەوا کۆنکە سلێمانیە بێژن نە سەرۆکێ هەرێما کوردستانەیە بەس خەلەتیل کیرێ مامۆستا وەختێک و سلێمانی اعترافی نەکرد و جەنابی مەسعود بارزانی نە سەرۆکێ هەرێما کوردستان آخر بێتن خەلەتیەکە بیتن زانی خەلەتی کیرێ بووە نکە ئەم بێژین سەرۆکی قانونێک هاتە گۆڕین و ڤیا قانونی بگۆڕن ما قلتي سياسات بتوافق شيء بتل هرما كردستاني يعني ما توافق شيء بتل هم أس رأي خل سر رأيته فرض بكام دفيري دا توافق شيء نبو وقتي توافق شيء نبوي إيه نا سروكي كي كوبيجين سروكاتي تسليمي بكات حالتك الشري دا اف دنيا همي هات خو بجرن 2 سال بو 2 سال تولي هاتنا درێژکردن ئەو هینگێ موافقەتە هەردوو پارتی و ئێکەتی بووە 2 سال مابوون بەری هینگێ نە ئیمکانێت هەلبژارتنێ هەبوون دیف قانونا سەرۆکاتیە هەرێما کوردستانێ تڤیا سەرۆک شناف خەلکی بێتە هەلبژارتن هەوڵ هاتە دا قانون بێتە گۆڕی قانون نەهاتە گۆڕ یعنی دوماهی ئەو کۆمبوونا کۆبوویە سەبەب بێژین ڕەوشە کوردستانی گەهشتیە دوێرێدا ئەکسەریە نەبوو من نصاب تمام نبو بلا تأكيد يسمحها باش النصاب تمام نبو يا قانونك جماعة هي أو قانون نهاتية جورين الجورفي قانون هيد بيجتن بيت سروك ناف خلكي بيت هل بجارتن أبيت كو فيين بجورن بيجين دير ناف برلماني ده هل بجرين هند نبون بقانون بجورن هينجي بري ديبو بيربو صلاح الدين فهدي نا بارتيا يجرتويا وبربرس سروكي يجرتويا قلت يا جنابك اي مسعودي چوبونه نکرینه کو سروکاتی والا نهیلا باش بو والا نهیلا چونکی او هولت هاتینه دا قانون بگورن بله هکی قانون گوهرد باید شیان ناف پرلمانی دا ایکی دی دانه بس هول دا قانون نهاتا گورین امزالین زور جانه شنیوه پتر در ومان بله گلک جارا لانین سیاسی هول دا کو ام بجین لیک نیزیگ بونک هبیتن تایبت پارتی او گوران کو افلانه لیک نیزیگ بن وکی جنابه تجی گوتی گرتو اسلامی کردستان زور جاره هولدان و هم بجین پروژه جیبون تایبت بخاطنا ماموستا صلاح الدین بهادینی بحث لطاطا کرن لی شندکش جافدیرین سیاسی بوچون وصا هیکو پارتی يعني بالذات بارتي يا آماده نبو سردستی گرتو اسلامی کردستانی لیک نیزیک بون هبید بوچی دا دم حل بجارتنا دا بو گرتو نبی تا کار تا سرکفتنی پروپاندا حل بجارتنا بکرد از دیویش جنابی تورگرم لی پشتی عمل ناف برید وگرین بله گل ما بین بینرام پشتی ناف برید تمامی های واره بادینانه چێشتەکانمان چەند خۆشتر و بەتامتر بێ قاپ و قاچاقەکان چەورتر دەبێت. پاکەرەوەی سووف بە کەفێکی زۆر و خەست بە ڕێژەی ئاوێکی کەم قاپ و قاچاقەکان خاوێن و ڕەونەقدارتر دەکات. چەوری زۆر بە ئاسانی پاک دەکاتەوە و بۆنی خواردن لەسەر قاپ و قاچاقەکان ناهێڵێت. پاکەرەوەی سووف بە 6 بۆنی جۆراوجۆر. تمامی های واره بادینانه بله ماموستا او خدا از اف پیش بینیان اف انالیزه یا دیرش راستیه
هەلوێستی گرتووت بێ بێژین ناوکوکیە دا هەلوێستێکی نەرم بوو هەلوێستێک بۆ ڤای هەمی هێزا بگەهینتە ئێک بەێ بەس بژن سەراوی ڤیانێک و دوڤە ڤالانە بگەینتە ئێک لاانێندی پێچی مانێ ئەمزانین هەندێک ئەو ناوکوکیت و هەنە ناو بەراوادا چنە و کەسژی هەلوێستی قوناتیە خارێ ji bo wê jî em negehiştîne encamekî nike jî hewleka diya hey em bêjîn behsa gorîna her sê serokatiya ye li her sê serokatî bêjîn ev ye wextê mirov bihane bitin lê ku hemî razî bûn gotî bila her sê serokatî bêne gorîn lê pêngavekê dest pê ket wextê ewil pêngav tiviya serokatiya perlemanî nabêjin perlemanê keftiye tiviya xarabî serokatiya perlemanî dihête guhîn serokatiya perlemanî şêt bêjin baweriyê hikûmetê vekê şit hikûmeteka dî damezrînit û ser vê qanûna hilbijartirê kadî çiken şiyan bigorin neşiyan bigorin ew demî te pêngavasiyê nike biraderê digoran bijine evê her sê pêk vebin her sê pêk venabin yani nike bêt êk bibit ya divê bibit ya siyê bibit wisa ye sîstemê demokrasiyê wisa ye rêkeftineka du hizbê siyasî berê şên pakêceyî mesela me li Bexda wet kir bes me çi dikir mesela da şîa qanûnek hebû diviya derken me qanûnek hebû berjewendiya me dabû yani hema vê qanûnê de me du bendê zêdekirîn ewan du bend gelek giringin me jî giringin sunna jî du bend giring e em tirnişine xalê em her sê em da bijî dengdanê li ser her sêya pêk vekê çünkü bû ew madê me diviya belkî madê êkê divê da ez dê dengîden bû vê êdî jî dê gelmiden paş tête madê sirna çêt bit wî wextî em û şîa lê vebîn ev sirna dengê xwe û paş lê vebûn heman tişt bûyê dijî divêrê de tu şêyî behskeyî bijî êk pakêj bes sê dezgehê vê herêmê serokatiya perlemanî û serok wezîr bila hem bawerî pê ku du hebit ku wextê evan hêza şahedeya hemiya got bila ewlî perleman bête gorîn heke perlemanî paşîn ew tiştê wa jî diviya ev serokê hikûmetê ye serokê herêm nehate gorîn dîsa şên vê zorcan bêjin helweşîn nebe pêwîst naket yani hinde tiştê hey ser vê çêt bi ser vê çê nabit neke me bivêne rast e perleman bijî serokatiya wê goran bijît ez razî bim yê min bigorin û paş dê çi bit belkî hikûmet û hekî em hosa bê bawerî bê sîqet digelek danûstandinê bike em rêk bikevin jî ji xwe ye bîtin balayê jî nehadî ez bê baweriye mamsta belê destpêka hikûmetê me rêkeftin nebû belê partî endamê partî dengê xwe nedaya serokê goran jî dengê xwe daya hikûmetê serokatiya Kayînê Şîrvanî bo jî paşdumayekî xirab bû tu wextê vêce tu bê pêşwext tu bêjî me bawerî pê ku du nîne ve bawerî pê ku du nîne çi cara itîfaqê nekin zorcan em dê du peywendiyên dî wergirîn û ew dê bine dîmahek peywendî kak zerdeşt ê var baş serçavê min mamosta fermo zor supas belê belê حتى بقابلهم هؤلاء كاتش كماسي هي بر مصلحة خطر النخاري كاتش دي حليل دي كاتم فترة مصروف غزايدا هاش ارشا غازينية هاش ارشا موچينية هاش ارشا بالتشمجك شريدانية هاش چيا يعني برچتري نخاري برجواندي تني بله او قناعتها الجركة دي خلت الشرشة دي كاتم بوا او هلا كنت لها هر کسی بیا محافظ خود محافظ همیانه دیگه هر کسی با سروک خدمت خود سروک همیانه دیگه هر کسی با سروک هرمه خود سروک هرمه دیگه هر جفک حس کسی دی بشته بخود از کسی بینیتن از در همه دین ملتی که دلوات ملتی با واسرا ولد سرها و ملتی سر هل دانا شریعه دینه سر فکرک حاضر راسته گوشت برنج ملتی بودرسیه يدخل هكذا دلوات بقينا واش عند ذهب هنيد ما بالشيء باخذ بوارش وخجر سر كان سرا صلاة الشيء برخير بجميع هنيت كل كاشنا برنوات كان
ئەوێت لێبای خۆ بدا بەداخەوە زۆر باش زۆر سوپاس بوو کاک زەردەشت دەگو هەلێ بوو بەسی هێندت کرد و کاک زەردەشت سەر ئەساسێ مەسلحەتێت خود گەلێک و دڕ نەخوارێ بیشتن خەلکێک دێ شۆڕەشەکەی کەت سەروانە چاوە خەلکی ئەو ئینانە خەلک شێتن وانەش ناو ببێتن ئەو بژ مسەولێ بوو و جارەکەی خەل شۆڕەشی ناکێتەوە یعنی کو ژبەر کو شۆڕەشێکری فەداکاری شۆڕەشەکەی ئەوێت چ ئەنجام نەبوو نه ez bêjim millet şoreşê evê encamê sitem û zorî û zulmê diketin her milletekî sitem û zorînî kêşta em xwîne kî van hêzên siyasî evê ku li Kurdistanê hene endamê wa ji dervê Kurdistanê hatîne ne وقتی بته هل بجارتن بس ایده خلکی لیبیا جی هر لیبیا بخوب و خلکی مصر جی مصر بخوب و سوریه جی سوریا بخوب و ویگا بجی این تو نبینی او نقشه بیت سریمه جر ام خوینه شورش گل خوب تکرن یا سوریا و لیبیا وکی منه بو از بجم هندک ما حکم کسکی دینه لکردستانی حکم چند پارتیه که سیاسی نه اف پارتی سیاسی جی مگوته تهمی به قوته نه تو پارتی ویکتیه بگیره هر دوکا هزین چکداره تین هر دوکا دزگهن امنیه تین هر دوکا دزگهن راگهاندنه تین هر دوکا کمپانیین هین هر دوکا پاره تین ها اوه ایک شوانا نشد حکمیلیه دیب کتن از بحثا هل بجارتنات کم نکرده سال 2017 بنا هل بجارتن باش هکه خلق بلکه کی اوه نوین چوا دنگی خود دنه ایزن اف پارتیین سیاسی اوید کو مهید مگوتی بدیلوانی نه یعنی ام دشکی و اینین زور ام ده حزباش در و اگه تشتی محلیه بابو ام نزانین پیالات چیکی اینی بخو پیالاش در و اینی ده تفیاس حزبیت ما سروکیت ما قادر ما ریو برید دایت تفیاش بی خلکی زور چند ام دیوی دیماهیک پیوندی ورگرین هوالان هکر دم هبید کاک احمد ایفار باش الو چون سرچاوید من فرمو برا الو سرچاوا برا کرم که سرک هریم بلا بو پارتی به بله و سرک حکومت بو گوران بله و سرک پارلمان بو یکتیم اجتماع بله هر روز معنی سروک پارلمان بجت هيك وصابت ايه بله بو یکتیم اجتماع بخلص بله معنی بله هذا خلاص خلاص مشكلة حلبو خلاص بله وقالك افصانه قالك افصانه بو قالك افصانه بو ام حميد كرد خلاص معنی زور جانا والله خوزي وكي اختنا حميد قرايه بدون ما تشي نابه خوزي وكي اخفتنا تبا كاك احمد هم وصاب صناعي شي با يعني ابدا بتخيل او مقترحه هذا او تشد بتجي تشد بت او جي ببد زور سپاس كاك احمد همان كيشه در كيفنبه از بجم نكاد في روشيدا راستيجي خلكي ما يلي بفرهين الشادا خلكي ما بموچه ما ديسا هم يا كاري خوكر يا تشتكي ما ام فكر بكين باشا روجا بهرمي بلا عمري ملتا عمري كي دريجة افروكا عند الشاشي وشوتية تينا كرج بي بس تشتكي ماستري اللفمة فرصتك هاتي كوتيانا وكردات شبت بس اوه طبعا فيت برپرسيالتيا وان سركردابت و حزبابت اوه ما كو ورا بلا بوتب صانهي تربتن ديال لانن كردستانيين اف حزبه هين ديال ريك كيفن تو ديال الشيعة نشيب ريك كيفي ازانم وانا تشديتن بو دولة عراقي هنا ديال سنة جبوه جد في وقتي دا بلا خو نيزيكي اي بكيان ريك كيفتن اكي بهر بهاي كي هبت بکن جاری اوه فرصتش دستی کردانه تیتا گوتن هم جادجی دا و هم هند جاراشی سرزمان سیاست مدار و واسر کردین که ابرو کامت گورپانا سیاسی داد بینین که اکتیان اجتماعی کردستانی و پارتیا دیموکراتستانی لیک نیزیک بون هیا جنابت چاوت بینید لیک نیزیک بون هیا و هکر هبید جی فرسر چه بنما بین بله او خو بگمان ام هر وقت که پارتی و ایکتی بجین ناکوکی کتیه ناف براوا شر کتیه ناف براوا پارتی جی ضرر کریه ایکتی جی ضرر کریه ملتی کر ضرر کریه
هر جارکا او ریک کفتی نجی پارتی و ایکیتی بری ملت کرد قازانش کریه و پاش ملت کرد جید گلوا قازانش کریه ایکیتی و پارتی کردستان بجین هکیم بری خوب دینه دو حزبین جماورینه هر حزبی شوا دیروکه که هی و هر دوکا جی هزین چکداری تین هر دوکا دزگین امنیت تین دزگین گهاندنی تین دزگین دارایی هنه کمپانیا هنه نزا حتی دو ماهیه بله جبوی جی وقتی او هر دو ناکوکی نافبرا و هر دوکا دا چه ببید چه تخین جی پریجت او مهی همی پرفت بس ناکوکی وقتی نافبرا ایکتی و گوران دا چه بید پارتی و گوران دا یان پارتی و یک گرتو پارتی و کوملا یان برو واجی ضرر و هندی و نابد ضرورت کو پارتی وکتی بجین او پرچویی او رش یکو ناکوکیا و شر یکو دو کریه دوباره نبد جبر کو دوباره بتن اف تشت مای ده همی باوی داشتن هنگه ده دست حاض دست خدا نسر و هرمی تشتای جی بوما نمینه بس یکی نه هنه بیر کرن یعنی اوه چوا ویکن چنکو جناب خول دست پیکی جی گود مادم هیا حزب کادی حزب اندی هنه آخر اوه نه هنه محاندن و نه هنه توزانی اچوا بر خودم از بشم مرج نینه نکه ایکتی و پارتی وکی دو حس مگوتی هزین چکدار هنه حتی دومایی یه دینه به حجمنه از بارد که وکی ایکتی و پارتی نیزیکی ایک ببن ریکفتنک هبت دب صناعی تر بتن کو هر دو پیک و رکفتنی گلیه دیج بکن بس وقتی او بخوشی طربن دوی ناکوکیه دا حزب دیج دب زحمت تر رکفتن نکیم بجین مثلا یک گرتو پرلمانی دا تدید پنج اندامت و آماده بون پنج در ومان یک گرتو بخود دو هلویست برگرتن ایکش بر گوران ایکش بر تی آن وصا هاتا تفسیر کرد شاید بت بجن معناش برنده بود بس وصا هاتا شلو فکرم ایک هاتا دیگر ویلای ایک هاتا دیگر ویلای که وا هکر ایک ناکوکی نافبرا پارتی و گوران دانه با یگرتو توش ندبود نخیر جبویجی از بجم هکر نکه ناکوکی نافبرا ایکتی و پارتی دا بگه تا آستکی دجوار و کیر وی وقتی ده کفتن برای همیا ده دو جبهه درست ببن جبهه ایلوری من مدید وقتی شرط هاته کرن شر نافخویی هنده پارتی الویلای بون هنده پارتی الویلای بون هنده حزب سیاسی یعنی هنده کساتی وانا جبوی ده پارچه بتن بس از نابجم باشه از باشنین ناکوکی اف ناکوکی برای همیا وید چرا سر بن لیاش همیا خطرتر پارتی و ایکتیه شبرکو هکی اوه نگی هنه ریکفتنه که چه ریکفتن تو ریکفتنه که ناف پارتی و ایکتی داد بینیم آمستا؟ بله از بینم شبرکو برینه که جی ریکفتنه بوی شبرکو هر دو جید زانن هر دو جی چند جارا گوتیه یعنی پارتی گوتیه بدیل ایکتی هر ایکتیه تنانت وقتی کرسیت جمارا کرسیه کم اینای جی تل بجارتنا دا ایکتی جی از بردوام بینم اندامت واید مکتب سیاسی قسمه جی هنده اشتوانا بیجن ام بی پارتی نشین اداره و هریم بکن شو هر کس زانتن یعنی نکه یعنی پارتی بتنی نشید حکمی بکد ایکتی بتنی نشید حکمی بکد هر دو بتنی شین حکمی بکن یه دی معارضه بن بس دی باشتر بتن ویجی نکن وقتی ریت کبن یه دی جی بجدار بکن جبو که حکمته که بجین هفگرتیان اجتماعی بد و هر تاکی که وی هری ملجید وی حکمته خوب بزند زورشن دیمایک بسیار الجنابه تبکم او جهات نشان ده هف پیمانیان اجتماعی بو هریم کردستانی و کمبوند گل زوربه لحن سیاسی هر بر هندینه بو کولان سیاسی لیک نیزیک ببن اف دمک گلک بلاستر الوانات بیت اف دم بچید او دلیوه بیتن پاشی پشیمانی فایده نه او هف پیمانیان اجتماعی یک سبب هبویا کو بهنه ویری همشه سبب که دی بله سرکی و دید دنگ داخاز سرخوبونا کردستان روش بروشی بلندتر لیتید روش بروش پتر کردی بحثا سرخوبونت کن اوه هاتینه و برکش بن پیت مبکشن کو برن ام دجاره کدی کاچی چکشه هنه ام دجاره کدی رکوی
هذا سبب يبو جبركو وانا تشوفي نبود قدام دول لجنة درست بكي هذا صار نوتو 2003 ولا لجنة تشيدبن من روجه كنا يتي هم سردمي مدام 4 سال بريمون چند لجنة تشيبون که لجنه که انجام نبوده چیکی تو وره من از تو وقتی منو تهنده خلاف هبن امزانی خلاف این مچنه از من آگوتی اوه بو من او توی بجده اوه بونه از وقتی بیمه دفته از بجم تو قبیلتی هم نیوی بکین اوه متشتکی نینا بی لجنه اما اکثر بجمته اوه وقتی بحثا لجنات کن او دروه تشتکی دیجی هی هل بجارتن نیزی بون یت عراقی و انك صراع كدجوار من الملانيه كدجوار نابرا مالكي وعبادي دهيا اتهاتين فتر طرفدار عبادينا يعني راس الدولة قانون ديالبو علي علاق ديالبو علي علاق دوستي مو وقت برلماني من ام لجنه كده بوين الظالم او سرب عباديه شمالكي رازينينا ابيت هني يتهاتين كو نکه بحث سرخوبونی نکن ما پیوستیاب و هیچ برکوه که کرجی و بن عراق که گرت ده مالکی پیستر لیه تا که براستی جو کردستان بجدار نبن مالکی نکشوا پیستره بو هل بجارت نیدمایی ده او هر کرده که بلا شانده ما بچته بغداد بس هکه پیوی هنده و بد که او شانده چته بغداد و ده کشید مدیال بغداد چاره سر بن بلا وهي فيينا بن كيشت مو بغداد يا جهشتيا بن بست وانا دفيتن او بحسب جهورينا دستوري كان هر جهورينا كدستوري دابتن يعني او كرده هيجي دش دزدل مامستا دائما برف ديماي كي بچوا ك جناب ته پيفك ديماي كي بي كرتي تشي كرم كش پيفا بنا دماهي ولا ما جهداريا هاولاتيت مكر بجين جهدارو بينرت ما همي او داخازت همي خلكي منا دوی قناغ دوار داد وان کودانت آسیدا همی هیویا ما او افهزن سیاسیین کاریگر الهرم کردستانی همی پی و ایک هلوست بن که ماسی برانبر بغداد برانبر ایران برانبر ترکیه ام دی بوی کدو بینا مال بلا چند که ماسی جناب مدابه تیوی دارین بگهن رکنه طمايات زور سپاس بجنابتك كنتم سپاس بوجي سپاس زور سپاس بینران سپاس بو بینریاوه ممنونین وینه